በፊትም በዚሁ እምነት ላይ የነበሩ በኋላ እስልምና የተቀበሉ ሰሃባዎች እንደሚናገሩት አንድ ሰው የሚያመልከውን እንኳን ሲያጣ ማለት ነው በቃ ቁሳዊ የሆነ ነገር ይያየ የሚያመልከውን ነገር ቢሆን እንጂ ከሱ ሩቅ የሆነውን አምላክ ረስቶታል እሱ ወይም ደግሞ ቁሳዊ የሆነ ነገር ወደ አላህ መዳረሻ መገናኛ አድርጎት ነው የሚያመልከው ማለት ነው ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى نقوم يلوت الناس يالوت هيكو بجاهلية جزي يتكستون كستنا من يلالو إنياكو نزينا عملكتوش عنا ملكم ودا الله سبحانه وتعالى دياك قربونا ونجي كون نسونا إذا لم كتتها من عملكو عملكو أتشل الله نبلو يناقرالو اسلمنا قم شرك بلو ويم دقمو كأمنتي وطع كأمنت كسلمنا أمنت يعفنقت أمنت بلو يسيمو إهين النسون تقبار راسونا إنما من يلالو بندو سفر وطن ويم يهون بوتا هيدن من نعملكون سناتا من بلاون تمر مالتنا كساتشنا وطتن في اللفيتاتشنا درقان كنا نصلي أو نسجد لها سجودنا درق الله نبرا قالوا إذا جونا أكلنا هيلالو دم كذا هي بس ودقوا مدنا كرابن دقوا يعشنو يعمل لكواتن تمر يبلو نبرا مالتنا بأمنت